ንሰማማዕ ንቑርብ ግዜና ኣይኮናን ነበርቲ ሰላም ሰላም ኩላትኩም ኣሕዋት ኣብ ዘለኹም ሰላምን ጥዕናን ምሳኹም ዘለኹ ያቆብ እየ እዚ ለማዓንቲ ሒዜ መፅየ ዘለኹ ኣርእስቲ ብዛዕባ እዚ ኣብ እስራኤል ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ኣብ መንጎ ክልተ ኣሕዋት ክኸይድ ዝፀንሐ ቀትለት ብዛዕባኡ ወይ ከዓ ነቶም ኣሕዋት ናብ ጣውላ ክቕርቡ ተበጊሶም ዘለዉ ጉዱሳት ዜጋታት ወለንታውያን ማሕበር ናብ ሰላም ከምፅዎም ክዓርቅዎም ተበጊሶም ኣለዉ ማለት እዩ ኣምላኽ ይሓግዞም ካልእ ኣነ ነዞም ኣሕዋት ብጣዕሚ ክምስገኑ ከነመስግኖም ዝግባአና ክምስገኑ ዝግብኦም እዩ ንምንታይ ስኩሉ ናብሮኦም እቲ ናብራ ከምቲ ንፈልጦ ናይ እስራኤል ንኩሉ ኣወንዚፎም እዚ ይገድድ እዛ ዓቢ እዞም ኣሕዋትና ናብ ዕርቂ ክመፁ ኣለዎም ኢሎም ንዕርቂ ንክዓርቅዎም ተበጊሶም ዘለዉ ብጣዕሚ ካብ ልቢ እንዳመስገንኩ ናብቲ ወሲዶሞ ዘለዉ ተሳትፎ ወይ ናብቲ ንጥፈት ክስተቢሎሞ ዘለዉ ከብለኩም እየ ማለት እዩ እንታይ መስል ሓቢርና ንርኣዮም ካልእ ከዓ ሓዉና ኣብኡ እውን ምስኦም ኣሎ ፍትሓዊ ማለት እዩ ብጣዕሚ ፍትሓዊ እውን ክምስገን ዝግበኦ ሓዉና እዩ ብጣዕሚ ንፉዕ እዩ ኣብ ኩሉ ክስተያቱ ኣብቲ ናቱ ቻነል እውን ከድኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ብጣዕሚ ፍትሓዊ እውን ብጣዕሚ ካብቶም ንፉዓት ኩሉ ግዜ ንትርፊ ፅቡቅ ሕማቅ ዝኮነ ክስታይ ዘይወፅኦ ሓዉና እዩ ማለት እዩ ሓራይ ወለንታውያን ማሕበር ዕርቂ ሕድሕድ ምፍሳስ ደም ኤርትራውያን ኣብ እስራኤል ብድሌትና ብተበግሶና ዘበገስናዮ ኮይኑ ናብ ደረጃ ዝምቁሩ ከዓ ይሕጉሰና ሰላም ዓለይኩም ወራሕመትላ ወበረካቱ ዓላ መለታና እንኮ ኤርትሪን ወልትያ ወልትያ ይንሕኑኩ እንሻ ላ ካፋ ታሊ ተገቲታነሜክ ሰላም እስራኤል ለ ኣካያኬካ ውጉቲታን ሕውኪኖ እንኮነ ተንገሎና ያላ ደረጃ ዲኖ ኣዴታትና ወይ ኣሕዋትና ኩለና ብሓባር ዘይኤርትራዊ ባህሊ ስለ ዝኾነ እዚ ዝግበር ዘሎ ኩነታት ካብ ግዜ ናብ ግዜ ከዓ እናኸበደን እና ኸፍአን ዝኸይድ ዘሎ ኩላሃና ተሓባቢርና ደው ክነብሎ ኣምላኽ ምሳና ይኹን መበገሲና ዓላማ ከዓ ወለንታውያን ድለይቲ ዕርቂ ኤርትራውያን ኣብ እስራኤል ክኸውን ከሎ ይምጋ ዓብደላ ኣሕመድ እስማዒል ይወርዕን ካፋናኑ ተለካ ንክትናለም ሸባብ እንኮ ተለተነያ እንኮ ማዕናዊ ኤረትርያይቲ ኤረትርያይቲ የግደፉ መስሙሕ መኪም ሰበታ እንኮ እስራኤል ኣለተነ ናይ ነንሕድሕድካ ደሚ ፍሳስ ደው ንኽብል ድብል ተበግሶ ኮይኑ ናይ ኩሎም ምትሕባር ከዓ የድልና ማለት እዩ ንሕና ኣቦታት መራሕቲ ሃይማኖት ከምኡን ኣዴታት ፀጊምዎ እንደሎ ሽግር ገጢሞ እንደሎ ኣዴታት ከዓ ነዚ ከዓ ጎና ደው ኢለን ነዚ ሽግር ንምፍታሕ ክተሓባብራና ንስባቶም ከዓ እቶም ብክልተ ወገን ዘለዉ ከዓ ምሳና ኮይኖም ተዛትዮም ነቲ ሽግር ብከመይ ንፈትሖ ክሕግዙና ተስፋ ንገብር ኣምላኽ ሓግዘና ዝሕሰና እዩ ሰላም ኣመንጎሕዋት ንኽሰፍን ናይ ኩሉ ዜጋ ኣስተዋፅኦ ይዕዘዝ ብጣዕሚ ደስ ዘብል እዩ ኣምላኽ ይሓግዞም ነዞም ኣሕዋትና ናብ ዕርቂ ከምፅዎም ካብኡ ቀፂልና ካልእ ክስታይ ክንርኢና ማለት እዩ ፋቂርና ንበር ሓቢርና ንዘቲ ሰላም ሰላም ኣሕዋት ሓውኹም ካፕትነ ሎሚ ሓንቲ ፐቲሽን ሒዘ መፅአኩም ኣለኹ እዚኣ ፐቲሽን ድምፂኹም ክኸውን ኢና ንሓወና ፀሊም ነብሪ ጃን ብላክ ዮሃንስ ኣብርሃ ተተሓይዙ ኣሎ ዲተይን ገይሮም ኣለዉ ብሬይ ኤቨደንስ ፕሮፓንደርስ ኤቨደንስ ኢሎም ንሕና ከዓ ድምፂኹም ክኸውን ኣለና ኮፍ ኢልና ኣይንፅበን ኢና ንሓወና ስጋ ፍሪ ዝገብርዎ ድምፂ ክንከውን ኢና ኣበይ ትረኽብዎ እዚ ፐቲሽን ኣብ ናተይ ፌስቡክ ካፕተን ኤርትራ ዝበሃል
ፒን ክገብረልኩም እየ ኣብዚ ናተይ ቲክታክ ከዓኒ ሊንክ ማ ባዮ ናተይ ፔጅ እተዎ ኣብቲ ሊንክ ባዮ ከዓኒ እቲ ሊንክ ኣለዎ ኣብዚ ናይ ፐቲሽን ምስኣትኹም ኣብዚኣ ፐቲሽን ሳይን ግበርዋ ፈርሙ ምስ ፈረኩም ከዓኒ ኣብቲ ኩላትኩም ኣሕዋት ኣብዚ ሲ ክንፈልጦ ዘለና እዚ ካፒተን ዝብሎ ዘሎ ማለት እዩ ኣብ ሃገረ ኣሜሪካ ዲገለ ኮይኑ ብዛዕባ ጆን ብላክ እዩ ዝዛረብ ዘሎ። ጆን ብላክ ካብዛ ሕጊ ሒዝዎ ዘሎ ጉዳይ ካብኡ ንክወፅእ ፔቲሽን ገርኩም ፈርሙሉ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ። ኣብዚ ግን ንእሽተይ ክብል እየ ብዚ ንምንታይ ሓደሓደ ግዜ ግልፂ ክትከውን ኣለካ እዚ ሕብረተሰብና እዚ ኣብዚ ዘሎ ብፍላይ ኣብዚ ዘሎ መንእሰይ ክኸይድ ዝፀንሐ እንታይ እዩ ዝበሃል ክገብሮ ዝፀንሐ ልክዕ ብሕጊ ዝሕትት ዘይ ሓላፍነታዊ ኣካይዳ እዩ ከይድ ፀኒሑ። ካብኦም ከዓ እዚ ጆን ብላክ ሓደ ካብቶም ጎስጎስቲ ወይ ከዓ ናብቲ ጉዳያት ከኣት ዝገብር ነበረ መንእሰይ እዩ ማለት እዩ። ሕጂ እንታይ እየ ክብል ደልየ እዚ ሰብ እዚ ገበን ይፈፂሙ ገበን ፈፂሙ ከዓ ሕጊ ሒዝዎ ኣሎ ሕጊ ከዓ ቦቲ ዝገበሮ ገበን ግቡኡ ክወስድ የብላሉ ማለት እዩ። ቦቲ ዝገበሮ ገበን ግቡኡ ክወስድ ኣለዎ ዝወዲ እዚ እቲ ንምንታይ ሲ እዚ ይኹን ከምኡ ውን ብዛዕባ ሞኒካ ትኹን ሞኒካ እውን ለንቀነ ሃገር ከይዳ ኤርትራ ኣትያ ከምዚ ኢላ ተኣሲራ ገለገለ ይበሃል ኣሎ እሳ እውን ጉባኣ ክትወስድ ኣለዋ። እዚኦም ሰባት እዚኦም ኣብ ማስ ሜድያ መፂኦም በቃ ጠቕላላ ኣፎም ዝሃቦም ሕብረተሰብ ዝፀርፉ ዝነበሩ ሸካ ውልቀ ሰብ ክትፀርፍ ፀገም የብሉን ሕብረተሰብ ሙሉእ እዮም ዝፀርፉ ነይሮም ሕብረተሰብ ሙሉእ ተፀርፍ እንተደኣ ከምኣካ ዝኣመሰሉ ኤርትራውያን ብደንጎላን ብክስታይን ተጓይ ነርካ ግቡኡ ክወስድ ኣለዎ ሕጊ ምስከደ ሕጊ ክንፀሎ ይብልና ሰብ ባዕሉ ከይዱ እንታይ እዩ ዝበሃል ኣይግበር እምበር ሕጊ ሒዝዎ ንድሕርዳ ሕጊ ግቡኡ ይፈርዱ ሃልዩ ክፍረድ ክእሰር መቕፃዕቲ ክውዳእ ኣለዎ። ስኢልካ በቃ ንዑ ጆን ብላክ በቃ ሓደ ናትና ጅግና እዩ ሓደ ናትና እንታይ እዩ ዝበሃል እዩ ገለ እንዳበልካ ወይ ከዓ ዘይከው እንታይ እዩ ዝበሃላት እዩ ጅግና ዝበሃል ኣሕዋቱ እንዳጓየ ዝቐትል ጅግና ዝበሃል ክስታይ የለን። እዚ ጅግንነት ኣይኮነን ንዓና ኣሕዋትና ኣብ እስራኤል ደም ይፋሰሱ ኣለው ኣብዚ እውን ክንደይ ክስታይ ክንደይ ዕንወት ክንደይ እንታይ እዩ ዝበሃላት ንብረትን ክንደይ ንብረተሰብን ክንደይ ንብረት ንፁሓትን ዘዕነው ካብኦም ሓደ እዩ። እጂ ከዓ እዚ ከምዚ ጌርካ ዝግበር ዘሎ ጠጠው ክብል ኣለዎ ወላ እዚ ካፒተን ትገብሩ ዘለካ ጠጠው ክብል ኣለዎ ዓገብ ንብል ማለት እዩ። እሱ ገበን ገሩ ሕጊ ከዓ ይርኦ ኣሎ ብገበኑ ከዓ ክፍረድ እዩ ብቲ ዝገበሩ ከዓ ተቆፂዑ ይወፅእ ስነስርዓት ይሕዝ ማለት እዩ። ከምኡውን እዚኣ ሞኒካ ብዛዕባ ሞኒካ ብዙሕ ትብሉ ዘለኹም ንሳ እውን ሃገራ ከይዳ ኣላ ዓዳ ኣትያ ኣላ ካብ ማንም ኣይትበልፅን እያ በቲ ትብሎ ነበረት ኮነ ፀርፍን ዘለፋን እንታይ እዩ ዝበሃልን ሕብረተሰብን ገለን ተታሒዛ ተኣሲራ ተሃሊ ግዛዕ ተሃሊ ብዘየገድስ ተተኣሲራ እውን ፅቡቅ ትተኣሰር ጉባኣ ተቐፂዓ እውን ሽዑ ትወፅእ ማለት እዩ። እጂ እዚኦም ገበናት ወይ ዝኾነ ሕብረተሰብ ዝዝልፉ ሕብረተሰብ ኣልዒሎም ዝፀርፉ ተተኣሰሩን ተተቆፅዑን ስኢልና ዘየድሊ ክስታያት ክንገብር የብልናን ማለት እዩ። ኣነ ከም ዋላ ኣነ እውን ድሕርዳ ሕብረተሰብ ኣልዒለ ሕብረተሰብ ይፀርፍ ሕብረተሰብ የባእ ዝተሃለየ እውን ኣነ እውን ክቕፅዕ ኣለኒ ኣነ እውን ክእሰር ኣለኒ ያ ብከምኡ ንድሕርዳ ዘይከድና ካልእ ሕብረተሰብ ከነቃትል ኢና የሕዋት ከነቃትል ኢና ካልእ እንታይ እዩ ዝበሃል ክንገብር ኢና ማለት እዩ። እጂ ከዓ እቶም ዘይ ሓላፍነት ኣፎም ዝሃቦም ዝዛረቡ ሕብረተሰብ ሙሉእ ዘቋሽሹ ዝፀርፉ ዘብሉ እንተደ ኣብ ሕጊ ቀሪቦም ግቡኦም ክረኽብለዎም ክቁፅዑ እውን ኣለዎም።
يابتو تاريخو زولو خواب لوكم زرابا دعان ويحلكم بر يابتو كامنت فري جان بلاك لكم اب كلو زرقو حوو اب تيك توك زرقو حوو اب تويتر زرقو حوو اب فيسبوك زرقو حوو اب كلو اب زخواني هيك نيذرلندز زلو ميريا ابو زرقو حوو بجاخم ازيا حاقزونا اب زيا بتشن جن يحوات غنزب اي تخفولو جانا يبطح هوني زي غنزب ابزين حخف لكم نايز ويب سايت ايت غنزب زخير انبر نجان تخيل خين ابزي ايتفول ولا بتغرين ابو تصحيفلو ابزي افرينكم اتحلال فطره فرينكم فرينكم شير غبوروا يا قن لي كابتن ثانك يو كايت خوفلو كايت فرم اب حجز قرب اسد بد حج مسرت ترايو غبو اسد ترمستل قال غار كندا 28 اب گچت ارتران تساتفو كاسارون ابسينا مرم دما كريمنال ريكارتا بايل كصحافلام بيت فرد واسينو ابزح حلف گزيات اب گچت ارتران تساتفو 28 ابالات كاسارون ابسينا مرم دما كريمنال ريكارتا بايل كصحافلام بيت فرد واسينو اب كندا كتما قال غار ابزح حلف عامت ورح مسكرم امانگو ارترمستل على گچتنا عبن كابكلتي اوماگانات كست مسريتلا ما مصراي صنيحو كالغار هيراد بسلاسة حملة بزقربة تسابسابقن كشام من تجقفت منغستي ارترا كسوم كل عالن كلو نايتون بسامايو ماليس تلليو عبالات برغير نحمدوغن يغز صلى الله خطبت تسابسابا قديسا نعب بم زون لك كوم او مالتي زيو ما بكندا كوم زي زقواري حواتناون تي حقي حيزوالو ناي عشران شو منتن سواد زخونو كلو انتايز بحالة ما بلوالو خمزون سوم عزلنا مالتي ازي امون حج كلهم تم صحابك الصحابي انتم ضغطوك ضغطيهم ببو امو سودي يقطعو اب حجز قربه كله ببو خوسدالو حلفنتهم خوسدو للو ما تزغورو بمغوار بمعناو نبرت ازباو رقات بمزراغن قال انت خسيسوم زلو تم ابالات قدام مبزمه صعمت 2025 ورح يطر لكاتيتن مازيان تخفافيلو كر ام خانون اتا ما كان زين حبيره اخبرت حجه البرتا نخصنا ايتم دغفت منغسي ارترا كل على استوسنه ابزكايرو مرمرى مصرين زخونه زخصم چبت خرخبو بزي مخالو الى ابتز حلف عامت بخلت مسكرم استخايده باسن عقرقرن كلتا گجلتات ارتران بتقلا لا 28 سبات ابقيده كم زاتون دحيرون كس كم استمسرت لهم يتغاليصو كالغا اديها حيمات كاسك شنت اتو او يحتى كان اديها حيمات كاسك شنت اتو زي ملسل ادي اند حيمان ندي زي كونه نغير يبلي نسبه تيليكن زيب كل نغرا يكون لي اوكي وندرفو سبي تقى حيماتك عددك حاجن كشنا اتي خايت حجزاني حجزاني فشنا اتي منا ربنا عارضك عليه سبي تقى حيماي لي عب كشنا زلو وصلوا زقعتلو حلبه زهرمو لمخنيات يبلين قال امراض تاكوسل لوس قاعد لا سمعني لوس انا بالزلنا نو اسي كنن اسي كنن اسي كنا بارو ما يتقرص عندنا باه دقه طميم زي فاتاجير كخذوا له ما يدخلنا كشنات ندقي ندقي يغبل له قال ما قد مراص وسد عم بربيعو كلو سايكون فردي كاني ما يغنى يكون انت مو استراحه تخذوا تذكروا له وبسنا انا باين مستنى زرق يا زي حاونا زبله زلسي نسبيتيس حميماسي تقلالا كشنه اي اتولاني زبدالو مالتي زن سمع زي دون قرنا تراي خونزخ سويت خام مالت عد دكخا يتم دكخا دو اميا لكع كم تأنسخا ندخات تفقران تفضوان قومون نقومون عد دو اميا سويت خام نحب دا حميما نحب دا اسخا مقبوخ السرحلا زي تخل تخون كاسي ومتى عينت من تايدا القدام ساء القدام اسير كان كل خستاير كان لنا مقبل مسرح انتي يصلم عنه حمي ما تبلا خلات سرح لا حنك خلها خاص سرح لك حمي ما تصممت لك محلك سجي كشني اتوني قال قال زي بحرات حساس ما تراي قال بزح كنا بلا نخيل ابزي املكتكم زقنا استسمعكم تحتي كومنت صحافو مالتي بخلو نبازي نري ازلنا مالتي نبتز قدس الخبلوكم ايو كلان
እዚ ንሪኦ ወይ ንሰምዖ ዘለና ኣብ ትግራይ ኮይኑ ኣብ ሽረ ዝገጠሞ ተቃውሞ ጌታቸው ረዳ ማለት እዩ። ህዝቢ ትግራይ ብጣዕሚ ብፍላይ ኣብዚ ግዜ እዚ ካብ ማንም ላዕሊ ንሱ ንሰላም ይደልዩ ኣሎ። ኩሉ ተረድዩ ወይ ብዝሓለፈ ሙልናት መዓት መንእሰይ መዓት ህዝቢ ኣጥፊኦም ሕጂ እውን ቆጥፍኡና ይኮኑን ኢሉ ተረድእዎ ዝገብሮ ዘሎ ተቃውሞ እዩ። ብጣዕሚ እዚ ህዝቢ ሰላም ይደሊ ኣሎ። ያ እዚ ከምዚ ኢሉ ዝወስዶ ዘሎ እውን ክቁፅሎ ካብቲ ዝሓስቦ ዘለው እቶም ጌታቸው ይኹኑ በዓል ኣብይ ይኹኑ ተሰሚዖም ምስ ሃገርና ምስ ኤርትራ ኹን ምስ ካልእ ዘብልዎ ዘለው ዝሓስቦ ዘለው ነገራት ዕንቅፋት ክኾንዎም ጠጠው ከብልዎ ድሕሪ ግን ኣብ ኩናት ንኸየእትዎም ከምዚ ገሮም ከብሉ ብጣዕሚ ፅቡቅ እዩ። ብጣዕሚ ናይ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ሰላም ይደሊ ኣሎ ማለት እዩ። ናብቲ ተሪኩ ገርም እዩ። ህዝቢ ከመይ ተረዲእዎ ኣሎ ብጣዕሚ እዩ ደስ ዘብል። ህዝቢ ሽረ ብጣዕሚ ኩሉ ተላዒሉ ኣብቲ ዝሓሰብዎ ካልእ እንታይ ባህላት ክገብሩ ኢሎም ንመፁ ነቲ ጉዳይ ፋሕፋሕ ኣቢሎም ከምዘይሰልጦ ገሮም ኣለዉ ማለት እዩ። ቀፃልነት ክህልዎ ከምኡ ገሮም ካብቲ ዝሓስብዎ ዘለዉ ክቋርፅዎም በቃ ክቁፅልዎ ኣለዎም ብጣዕሚ ፅቡቅ እንታይ ዝበሃል እዩ። እዚ ህዝቢ ይኣኽሎ ንነፍሶም ከድሕኑ ኽእሉ ዘዝመፀ ዓሰርተ ግዜ ኩናት ወሊዖም በቃ ክንደይ መንእሰይ ከጥፍኡ ክንደይ እንታይ ዝበሃል ክገብሩ ይኮኑ። ሓደ ንሱ ነይረን ጫመን ውፅአን ናብ ጌታቸው ዝወቕዓ ነይረን እቲ ዋዕላ ከም ዝነበርካ ሰሚዐ እየ ደው ኢለ። ከመይ እዩ ነይሩ እቲ መድረኽ ካብ መጀመርያ ጀሚሩ ክሳብ መወዳእታ ዝነበረ ዝተዓዘብካዮን ዝረእኻዮን እስኪ ንገረን። ፅቡቅ ኣነ ከም ህዝቢ ኮይነ ቀሪበ ዝለካ ናይ ኣነባራ እየ ኣብ ሽርነት ስለተነበራይ ምዃኑ ህዝባዊ ዋዕላ ተባሂሉ ንህዝቢካ ዝጠቅም ሓበሬታ ኢለ ኣነ ከይደ
زنور عتاتو انا هذو عتاتات اللو انا دحتهم سم زوقين هون اكل زوقين هون نفسي مدرخ تساتيفه لذي زنور هناتات قلتلت خلهو بجمر حبنكو جميرو نحنا بوتا غي خلنا بزل نحنا نتاينا كل نجر كي خلنا لانجينا هنا ترعنا قلت ساعتين ساعتين قلت ساعتين أتينا قلت ساعتين تحيل تاتنيرو عين الصومعيات عيتا أتني قمت وعيلو تاو قال لي أمي منيرو مجمريا تاو نمتعينا نحناسيك نساتحينا إلنايم عي صنحو عي كجمرني لونا نقر قل عينا نرى أنا يوم استفال ديك نسيز وزحو أتوانيرن زينا وزيني لونا سو نحنا تمليسنا تجميرنا لنا تخاتلنا بموتر بقير مخدنا تخاتاتي بنايم متى مسجمرو تسرحنا خمزونا عتينا بالحريو ساعتنا ليش تتبينا يا بديوم حدار تقرأي تقيتها تشور الدام مس تحجي تشي مزر لأكال تخلي فغاري مثلا نشمو نانا إذا بام حراب المحداري زنورة دي إذا اللي إياه يدن عرفتك رسكي زبال نعم مساعتهم كينهم كأتغلوا بدون مقابلة تقبلوهم في دباب دخلت عينة نيرو بدون بقريكا تقابلة خمي نيرو استغطت الكايو تدباب أكتب مجمرة كأتغلوا نعم مجمرة أقرام في تومبر كأتغلوا دخلتي مفاسي نيرو وعوحي نيرو دمت حيل ولا دمت نيرو قالي من سينا زح قلت على لعلة ثلاثة عمد تغنو من عسين تحت ثلاثة زغنو عمد زغنو زغنو قلت هاتشو جغنا جغنا يقولوا أنصفها وتن باندا ليبا إنزل أميرن زجر ركناتات وهم ده لكن تفاصيله بلح تنين أميرن تراجع ركنات أميرن مدرح مدرخ وقعد حن متأخميله صادت يا سمعتنا نذكر بدون نيجي مرة مدرخ الجمر كله سمعتنا لا ذكرنا لك سمعتنا ذكرنا هل تود الخوف زول ركناتات ناي مزح عندك أنستين نعم تأندي أي تردنن ليه باندا ضدم جميرن من سيد مزاج حلمة جيت أشوف جينا جيت أشوف جينا ده ولا ها حيال وعو عنيرو بتعم حيال ضدم زربش ضدمي وزح تراجع يتخيل نبأس وين ضدمي وزح ونرونا زوا زعرفوا أو فيت فيت زي فلتهم قليو نجيت أشوف دقة في قليه خا نجيت أشوف تطرار قين زبته أكلوا يبأسوا يوقعوا ولا حدا حدا نستو نيرن كمان وسين نوقيت أشوف يوقع نيرن ما تدربين قلنا يوقعون درب تعمل دربش نحن معنا بسرنا هذبا وعلىون قل زي خل كنا تاتينيرو كأو كم يخوين مودة أتو مالك تقول أسوأ لدو أوزي تقول إيه إلنا أفتح فحين إذا أخفت ماذا أفتوش تدرش سو تقول إيه إلنا نجرجن تاينيرو أنا زي بعمل زي في خناتات الرحوة أنا ككل نتاعي لك هذو حتى هنا هذو حتى يق حتى تعطي لك أول حو حتى يكونكو أول من يكونكو تاين جيرم بشوف قلت لك خلي ودي شري لك يفضل تمي بدن بجيرت مالت مدرخ أن رابشة وهايلو تعد منبر حسب إن إذا أتوسونا يكون نديرو حتى يغنقرو حسب ذلوا أكل ميريو نقرق مدرخون مدرخون كربشخون يلزمتقون ميري بعدلون بسرزمتقون مدرخ كربش يلزمتقون يقدمي تومر بحزة تقنب بالبحزون يغني اللي توقوف تمدرخ زراعة خيو تستعزل كيو سلزا كافل كان يغني اللي يغني اللي حسن أبشر لما عند تأي تفتيرو تأيو نيرو كم جمريو أفت وعلى خف ما كم عد تساتفكا تنقر تفترت له جمير كادي خنير كاس كم ينيرو كم جمرة جمير كاس كي تو خناتات نقرني أو لومي كم تزبل كأو على نيرو زيتا مس رئيس جدا من عدار تقرأين كالوت ناي زواتات سنين مرامن مرامن أما عدارتي مس هزي ركب من المقوار هذا سفر عليه قدات من الزيتاي هزي زلو حساب نخصم عوم خنزمس وحلقي تانيرو أو نخطف نقوه إيه غيدا
كل تنفر عن خراب بيله نوح سلفي نيرو بزح حساب نيرو عبد الجيت حيزنا نستوسن ساعات تتقبينا زين قايلهم يوم مسيوم برقد كدمي يوم جن إحنا عاتينا بوس حيزنا تان إحنا وحفتو ما درشيو ت زه كايب تواحد استحسب مو أو يسهذ بتأكيب أو يناتأكيبنا دعريو نسوم نسمسو بريزيدنت جيتاتشو ردان قالو تسوم ناي زو حلفتن ناي كلتين زواتات ناي سمين معرابن ناي معرابن بركز لهزو نيرو اتي بروغرام قدمي مجمارو ناي حلينا صولوت خقبر تبايلو ناي حلينا صولوت مستقبرة دحريو ايو تخونتات زقاتنا تخونتات كاتايو بركز لهزوي اب لعلين افتحتني نيرو تدراش تسيحيو افتحتني نبرة هزو دارقا مزحتي يخبهال بزخيل دك أنشتيو زوج حوي نيرو تحت نبرة زومو حبيت خلاص زوج حوي ونيرو تبعد ما كلي من عسي زوج حابل عليهم نيرو زوما فتحت نبرو حبيت زوج حوي من هاي دك أنشتيو زوج حوي من وايتان بغيت تمثل بحرد لك تاع محلينا صلاه تطوم سبله وعوعة تفتيرو سلذ ناي تاتجم شعوي تفتيرو خزارة بريزيدنت كتاب شو تاع مايك مسحزات حزو حياة الدمسي تقاومو زمسل الدمسي تحت السميعهم دعوري غرقاق عيكالن قطعو نخطب لفتين نيرو بتلقاقامي قن يغن مبرتي يغوز نبرا هزوي فهمت زبلكا كنسمع زغي لاي نبرا وات وات راحي نيرو سلزي بوغوتات في مدرخ كنكالا الأخي اللي يوتاو تقاوه قيلو البرزيدنت كتاتشو انتا إلو تي ساقن فقام كل لوك مخاليو أنت سريتو أنت تقاومو أنت بالله يكون ولا تعرفو ما يكحيسكم باب بسرعة زلنا تجمعات خنزار عرب في مدرخ كفتو نقوره مو دهريو أو حساباتكم العلو ما يسلت أنا سبب في خوز قبو حساب حساب مزر رابي كابزوة تعيقين أو في ربشا واقعيبو اللون زول لو أوريون يهو سمعوا يرخذن واس واس كوينو بزا حتى باتون نتنقر خرقا قعفتين من يروم كرجع على كالن بس مغنيات أو في برنامج كي تخيله تعرفه. بخم يخلل دخل شعفت مدرخ بين كه تاي تسمع كا. العالم وردت على الخن تجري في الدنيا. تجري في الدنيا. ليه هو تنقول صل بزيام بزيام. هوني مثلاً. أنا يوا يوا. أنا يوا. يورا يوا. ورديت وردت تاتيو بونت يقال ما يدي قال بارت البال نجر أي فلي عن وردت تاتيو سلام انت هذي إنه تدري بلي عقاق كي تنبأ وتقول لمن كرا وبغير لك ح بلي ح أجي خاكو إلى مكان وعطوت خاكو يهون وردت تات العالم وردت على الخن تجري في الدينير بونه بس تجري في الدين هما قاملوش تحويهم سبقناتهم لدقة غيرهم ما جمرت وزم الرقة قلوا عاتي قال لي أخا يكبر دي وين بحال دي وين أنا معي يبي مرقة زير مسجن بيت الان ام بلد ليه هو تنقوص بزيام زيام هو تنقوص من تجاره صح لازم تقراي يخوني الوصف لو عالم العلوم ما يلمي ليه هو تنكدحنيه لكي يتحل تجاره صح ويبقى كلبات النبي تخيلكم نسخمنا من صعب تسمع معهم ودينا لنا الى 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 دحوات اي بلد هي دار بك سمارت بوليتيشن وفيجن كوميلكا انا اسك اسقطب لي حليفه So, وفر سلام وفر سلام وفر سلام تبنيركم سلام كفترين تيلو حوحات سلام مش كله قبرين تيلو كبرات هات عيقو بنيرو إذا سبوك قدس حسابيو بك أخطو بنيركم نو هكدف زئمنا يكونن
مرت تجمر زلو صبو كند مقلاص نو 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 زيونك عرق أيه واللومن نعاق خطع ما كسلطان نخط حزابي تاوريد كخط واقع زي كألك أكلس حزب تقرأي تخبي بيمبرز والعين لوجي كبر صاميتك تقرأي تعود مبال زي شم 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 أربعة نتي so تفولتيكاس بقى أنا فولتي كزارب أيدل بعد متزارب كوني رخنا غرقكم ها بيلس ممهركم نزي أمم قال ما لقى لزلو قدي في أنا سألي بلبي بقى أبزيك على حالك مخنياتو يصرفك كسبي أنا أسرك قال ما لقى ما أنا زي تردوكم من غير بزحلة رخنا غرقكم زي تردوكم هاي ناس خدوا اللقند مخنيات، كم زي نديبلوماسي نمل مانجلة كونا، أتصور منهم ساي، من هاتو أبي انت عاد يقول لي فلتي، أبي تبي أزوله أتصور بمولهم يسياس فلتم، سلزي أو زول جنزب نايبوتاشدي نايجالري نايجال بركي نبغى تصور مقيال كيدو، اسمع رحت أفريقيا خدوا اللقند مخنيات نور كواني. حدا خاب تزغدو اللغة أطوار كل هنا زغل أطوار كالي ألم حجي أبي إساس تمدلو ني إتابيان ني أبي مدلو كنماني حجي بوز حساب أبزي ني قبسي ني صومالي مصري قبسي ني إتابيان أيوة قاني إتابيان صومالي أيوة قاني زلطان حجي ونزيادة حربع توري نزار والله أيوة قاني نه آبی سگات یشیش تا آمد تعلم زغل نیت پیا حدگا خون زغل نسلتان آبی حدگا خون زغل حسین شکای کنه آرشیشی کنه یشیش سيجي مدلاونا يا أبي نيشاسي عسر تجزي متن قطان هبال لنا بتشم إيشاس بالله إلا نيلا نحنا أي بلا بدو شان شغل اللو بقول سيزار اللو نساته مع الأبي مع إيشاس أبي قلت سيجبران زلو قل بزمرة أصوار ولا حد يتجورنا نخوم بتكنولوجيا نحنا نتفاقم بلا أبي بقول سيلوزي كان عشرة دقائق كل دقيقة راح نقطع وتقولوا عشان شو مطريقنا تناي؟ أبين كأحنا ندفع أكو منا؟ جي كرمي سالس ذهابه متى قطعونا؟
نمني سبب نجيب صخ مسلخ نسوا مالك مسلخ أي كونه إيشياسي إيشياسي تزهو بزلمة تقطع حسبه يبلع الله أبي أحمد إيشياسي حسبه مسلم كأطول ما أنا تود أبي أرتاح من جات تشبيته خوفك ولا يكلم إيشياس ما أنا أبزن زحلفة دحر بريتران كلهم يرخبو نقول كسبات تجارك أي طرف يرخبو نتقاوم تودبات نيتقرأ كرخبهم بيفتين كوتسال كم تابي تبيع صبغ نبرة نفاس وصداز نبرة كوتسالو حارتي معبل زبيت رافت إروزل سمياو معبل كا أيق صنلين إيشياس أبتن كبابي بوتا خير كبيز كارس تقدمنا بأكنة تجبرالو تقدمنا عجرجر فترالو عوض اللي زعوض اللي بزيد وين ما عصب يتبقى خيبان له العالم الآخر ما درخ توري ريلو دين قات كرك زيوني قبر زي قبر يكون عصب كيفاه اللي ميتبقى كل تمع التواجيو هاد مول مثل قدي فوق وقت صغير عصب شو توري رنايو بقى يقص تمد دين قات لك سلزح جي تنقبس إن سومال كم زي زبحان جي جاي يتبقى وان كا جاي يبلون إرتران كا جاي يبلون تجار كا جاي يبلون مدلاو ناي ابي نيشاسي معناته كبيد متللا من تطلالي كابن ايرتران كابن غبصن ني ايتوبيان ني صومالي ني ايتوبيان زبا اسلو نا ابي نيشاسن زبا اسلو وعود خبت عصم زلو وطن سيوم كوسدو فتينو واه انا حاجه عايز لك حاجه عايز لك لذا حجي نحنا زبل نحن هذا اللي نازلنا نصورناتي نقابل نصورنات ناكلاتهم نصورناتي ذا اللي نازلوا معناتهم نحن رجم تشينج زبل كلير زخاني مرقات إذا لنا أنا حجون كده بملكم. أب علم الزخوانة بلوتيكا وتدعها له نايت هاجر ينفورم استخدنا سراويت كدق فويد لك مخاني أطول سراويت نايت هاجر نايت هزبي طبا هيلو سنة حسب مارج أبزك زيتقن أزينا إرترا حيلتات من كل خان أب مريت نايت قرايا آتيو سبك قتل نتم تكالا خلوذ له والتهدرات كي ترفنا نايت قرايا قتل كله أنا خسارة زدري. مخني أتو سنت تسعيرو حلنا أنا أقسم كم إيرتراويان. بزحسبة هالفن. قرروا عايز يختمون.
كسعر الله ولا رخصات غني كسعر الله ويز بلوكم دلو دقاق